گردن پا گھن تر ویسیں۔ جیڑھا پیو ماں دا نوکر ہے تے حلالی ہے، ہتھ چا تے سبحان اللہ اچی آواز نال آکھے۔ من پچتن گھن یار وچارے، پچتن گھن یار وچارے، رکھ چا غیرت دین دے بارے، دین دے بارے۔ من پچتن گھن۔ محمد ساجد سئیں، محمد عابد سئیں، توجہ۔ من پچتن گھن یار وچارے، رکھ چا غیرت دین دے بارے، دین دے بارے۔ قاری اللہ بخش صاحب، قاری اللہ بخش صاحب، توجہ۔ غوث دے ناں دا کھیر ونڈا گھن تر ویسیں۔ ہتھ اچا، ہتھ اچا چا، جیڑھا غیرت مند سنی ہے، اچا کر تے سبحان اللہ۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ من پنجتن گھن یار وچارے، پنجتن گھن یار وچارے، رکھ چا غیرت دین دے بارے، دین دے بارے۔ غوث دے ناں دا کھیر ونڈا گھن تر ویسیں۔ آل نبی، اولاد علی، سید عاطف علی شاہ صاحب دعا کرائے سوہݨا، دعا کرائے، جملہ ݙیندا پیاں کائنات دے مُل دا۔ کر گھن سینہ او سیج صبر دی، کر گھن سینہ سیج صبر دی، گھن گھن مان اکرام قدر دی، اکرام قدر دی۔ حق دے راہ تے عمر نبھا گھن تر ویسیں۔ جیڑھا حق دے والوں ہے، ہتھ چاوے، جیڑھا حق دے والوں ہے۔ حق دے راہ تے عمر نبھا گھن تر ویسیں۔ سر سجدے دے ناویں لا گھن تر ویسیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، جشن عید میلاد النبی۔ ٹھردے ٻیٹھو۔ اے میں ہتھ ٻدھی کھڑاں، تہاݙا جگر ٹھرسی۔ توجہ ݙیو، تھکے ترٹے نال تے آئے ہوئے در تے آئے ہوئے مہمان نال الیندے سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چھوٹے بچے، قاری وسیم دے شاگردو، ہک واری ہتھ چا تے سبحان اللہ اچی آواز نال۔ اے بس آواز آوے ذرا سبحان اللہ دی۔ میں راجن پور چوں، عبدالحمید سئیں، راجن پور چوں میں تقریر کر تے ولیا آندا ہم۔ ہک ہوٹل ہے کالا باغ، کالا باغ ہوٹل۔ میں ڈرائیور کوں آکھے بریک مار، چاہ پی گھنوں۔ ہک بندہ ٹردا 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 میݙے نال آئے۔ آہدے ناں کیا ہئی؟ میں آکھیا عبدالغفار سعیدی۔ کتھاں رہندیں؟ میں آکھیا بہاولپور۔ اے ساوی پڳڑی کیوں پیندیں؟ ہولے ہولے چھیڑ ݙتوس۔ ساوی پڳڑی کیوں پیندیں؟ میں آکھیا ہݨ ایندے نال رات the time ہے، 11 وڄے، 12 وڄے the time ہے، ایندے نال کیا مقابلہ کراں؟ میں آکھیا یار ساکوں اے رنگ مٹھا لڳدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حالی دیر ہے، دیر ہے، تساں آپے الیسو، تساں آپے الیسو۔ جنہاں حضرات نے مرشد توں پھل سٹن، میݙے اتوں پھل سٹن، سید سردار شاہ صاحب توں پھل سٹن، اللہ کرے اللہ کرے سدا وسدے ہسدے تے خوش رہن۔ آمین، آمین۔ میں کہ ساکوں اے رنگ مٹھا لڳدے۔ آہدے یار، صرف تہاکوں مٹھا لڳدے؟ میں کہ یار، ڳالھ سݨ، مقابلہ نہ کروں، حضور دے روضے دا رنگ ساوا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضور دے روضے دا رنگ۔ چپ کر تے اٹھݨ لڳے، میں ٻانہہ کنوں پکڑ تے ول ٻلہا گھدے۔ میں کہ شجاع آباد اکھیں بݨیندن، احمد رضا سئیں، میں کہ شجاع آباد تے محکم الدین سیرانی دربار تے اکھیں بݨیندن، آہدن اکھ دے اتوں پٹی ساوی ہووے۔ سبحان اللہ۔ ڈاکٹر آہدن پٹی ساوی ہووے۔ سید سردار شاہ صاحب، او بندہ ول اٹھݨ لڳ ڳئے، موبائل میکوں ݙیو سئیں وݙا۔ میں اوکوں آکھیا، تیݙی جیب اچ موبائل ہے؟ عابد تے ساجد سئیں سݨائے، ملک عابد تے ملک ساجد سݨائے۔ میں کہ تیݙی جیب اچ موبائل ہے؟ آکھے ہے۔ میں کہ ایندے بٹن کتنی ہن؟ آکھے پتہ کائنی۔ میں کہ ڳالھیں تاں لمبیاں کریندا ٻیٹھیں۔ ایندے میں کہ بٹن ہن 17، ساوا ہک ہے۔ سبحان اللہ۔ حالی دیر ہے، حالی دیر ہے، حالی دیر ہے او یار، حالی نہ ٻولو، اڳلے جملے تے ٻلا ہے۔ میں کہ ساوا بٹن ہک ہے تے اوہو ملاوݨ والا ہے۔ سبحان اللہ۔ اقبال حسین اکرام اچ شریف دا ہک شاعر ہے، انہیں میلاد پاک دی نعت لکھی ہے۔ سجا تے اپݨا گھر آباد کر چا۔ سجا تے اپݨا گھر آباد کر چا، مٹھے مدنی دا توں میلاد کر چا۔ سجا تے اپݨا گھر آباد کر چا۔ رسول اللہ، جیڑھا ٻولے انہیں کوں رنگ لا ݙے۔ سجا تے اپݨا گھر آباد کر چا۔ کی لڳدے کیویں رنگ تیݙے گھر کوں، کی لڳدے کیویں رنگ تیݙے گھر کوں۔ کملی والے تے اعتقاد کر چا، توں کملی والے تے اعتقاد کر چا۔ جنہاں دا پتر کائنی، او وظیفہ کرے۔ عابد سئیں، ساجد سئیں۔ سبحان اللہ۔ میں وظیفہ ݙسیندا پیاں۔ شاعر نے اپݨے کلام وچ وظیفہ ݙسے، او کرو پتر ڄمسے۔ توں من میلاد رب سئیں پتر ݙیسی۔ توں من میلاد رب سئیں پتر ݙیسی۔ میلاد رب سئیں پتر ݙیسی۔ جے کر ڳئے نی تیݙی اولاد کر چا۔ جے کر چوہدری صاحب، مدنی خدا دا ماہیا۔ آہستہ تے زوردار۔ مدنی خدا دا ماہیا، رب دا حبیب ہئیں۔ مدنی خدا دا ماہیا، جڳ دا طبیب ہئیں۔ رب سئیں منیندے تیݙی ماہیا، ساݙی بھال بھالی۔ رب سئیں منیندے تیݙی ماہیا۔ مدنی خدا دا ماہیا، تیݙی پاک ذات۔ عرشاں تے ڳیوں میݙا ماہیا، نعلین پا تے۔ رب سئیں منیندے تیݙی ماہیا۔ مدنی خدا دا ماہیا، چن تئیں دا توڑے۔ جیڑھے کردے ٻیٹھو، سبحان اللہ اچی آواز نال۔ اپݨی آواز کوں مدینے تک پہنچاؤ، سبز گنبد تک تہاݙی آواز ونڄے، زور نال آکھو چا سبحان اللہ۔ مدنی خدا دا ماہیا، سجھ تئیں دا موڑے۔ رب سئیں منیندے تیݙی ماہیا، ساݙی بھال بھالی۔ رب سئیں۔ میں قربان تھیواں، میں صدقے تھیواں۔ ہک ڳالھ میلاد دی کر ڳیاں، ہک ڳالھ پیو ماء دی کر ڳیاں، ہک ڳالھ مولا حسین دے پتر دی سݨ گھنو۔ سبحان اللہ۔ ݙیکھو، بیٹا ٻہہ رہو، بیٹا ٻہہ رہو، ٻہہ رہو تساں۔ ہک ڳالھ مولا حسین دی کریندا پیاں۔ حضرت کمرے وچ قرآن نہیں پڑھدے، لوگ بیٹھک وچ قرآن نہیں پڑھدے، لوگ دیرے تے رقبے وچ قرآن نہیں پڑھدے، لوگ کار تے پراڈو وچ قرآن نہیں پڑھدے، اپݨی چار دیواری دے اندر قرآن نہیں پڑھدے، آزاد تھی تے قرآن نہیں پڑھدے۔ مربع رقبہ، ہک مربع رقبہ ہے، قرآن پڑھݨ دی فرصت کائنی، نماز پڑھݨ دی جرات کائنی، لیکن میں قربان تھیواں، یزید دی جیل ہے، پاݨی بند ہے، ہتھ اچ ہتھکڑیاں ہن، پاݨی بند ہے، لیکن حسین دا ٻچڑا اللہ دا قرآن وی پڑھدا ٻیٹھے، رب دی نماز وی پڑھدا ٻیٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، شان حسین، عظمت حسین۔ میں صدقے تھیواں، ہک جوان ہرنی دا ٻک، ہک جوان ہرنی دا ٻک، ہرنی دا ٻچہ پکڑ تے مونڈھے تے رکھی ویندے، اڳلے پیر وی ٻدھی ودے، پچھلے پیر وی ٻدھی ودے۔ جنگل دی ہرنی پچھوں روندی ودی ہے۔ انہاں کوں چپ کرواؤ۔ جنگل دی ہرنی پچھوں روندی ودی ہے۔ اوئے ماں تیݙے پچھوں روندی ہے، توں نہ ولیں اماں روندی ہے، مزدوری تے ونڄیں تے اماں روندی ہے، ہک رات گھر نہ ولیں تے ماں روندی ہے، ٹیلی فون کریندی ہے، جلدی گھر ول آ، میکوں مونجھ ہے۔ پترا تینوں کپڑے گھدی آویں، آکھو بیوی آہدی ہے کپڑے گھدی آویں۔ جݙݨ ماں کوں کال کرو، ماں آہدی ہے پترا توں جلدی آ، میکوں مونجھ ہے۔ توں جلدی آ، میکوں مونجھ ہے۔ قیمتی تحفہ دعاواں ماں دیاں، رب دی سونہہ ہن ٹھنڈیاں چھاواں ماں دیاں۔ مولا حسین دے پتر کنے آئی ہے۔ لجپال، حسین دا بیٹا، میݙا پتر چھڑوا ݙے۔ توجہ کرائے، چس آوسی۔ میݙا پتر چھڑوا ݙے، میں ہرنی دا ٻک چھڑوا ݙے۔ آپ نے فرمایا، جوانا، کیݙے پیا ویندیں؟ آکھے، یزید کوں ہرنی دا ٻچہ ݙیوݨ ویندا پیاں، یزید کوں ہرنی دا ٻچہ ݙیوݨ۔ فرمایا، نہ ونڄ، کیا ݙیسی تیکوں؟ قبلہ، نقدی رقم ݙیسی، میں اٹا گھنساں۔ فرمایا، نہ ونڄ، ہرنی دا ٻک چھوڑ چا۔ عبدالحمید سئیں توجہ، ہرنی دا ٻک چھوڑݨ تیݙا کم ہے۔ اگر راتوں رات میں تیکوں امیر نہ کراں، میکوں حسین دا پتر نہ آکھیں۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، جشن عید میلاد النبی، علماء حق اہل سنت، زندہ باد۔ خطیب پاکستان علامہ قاری عبدالغفار سعیدی صاحب۔ راتوں رات، راتوں رات تیکوں امیر نہ کراں، میکوں مشکل کشا دا پتر نہ آکھیں۔ انہیں آکھے، قبلہ، میں ہرنی دا ٻک چھڑیندا پیاں، میݙی جھولی وچ پاؤ، میݙی جھولی وچ کجھ پاؤ۔ ہݨ تکڑے تھی تے ٻلائے، اڄ دے جلسے کوں رنگ لڳسے۔ پیر سید عاطف علی شاہ دا صدقہ، سید غلام علی شاہ دا صدقہ، پیر سردار شاہ دا صدقہ، ایں جلسے کوں رنگ لڳسے۔ گھر لجپال آ ڳئے، آمنہ دا لال آ ڳئے۔ گھر لجپال آ ڳئے، آمنہ دا لال آ ڳئے۔ جڳ وچ اچی جیندی شان ہے، او سوہݨا میݙے گھر مہمان۔ ہتھ چاؤ۔ جیندی محفل وچ حضور تشریف گھن آندے۔ گھر مہمان، گھر وچ فاقہ دنیا ہے ڄاݨدی۔ غربت ایجھی ہئی نہ سنڄاݨدی۔ او چہرے تے نور آ ڳئے، کول جو حضور آ ڳئے۔ جیں ودھایا میݙا ماݨ ہے۔ ہتھ چا تے، ہتھ چا تے۔ ودھایا میݙا ماݨ ہے۔ نصیب میݙے جیہاں کہیں جڳ تے نہ پایا ہے۔ میݙے جیہاں کہیں جڳ تے نہ پایا ہے۔ او نشراں دا سینہ سینے نال لایا ہے۔ ویہڑے وی ٹرایا ہیمی۔ او ڈھاک تے وی چایا ہیمی۔ چمیاں میݙا پیر سلطان ہے۔ چمیاں میݙا پیر سلطان ہے۔ چمیاں میݙا پیر سلطان ہے۔ او سوہݨا